اشکر بلوچی۔ دروت ءُ درھبات، من آں سرمد بلوچ۔ مرچی من جناں یک کسہ یے۔ بزاں یک گرکے بی، آ گرک شکار کاں تو کیت ایں۔ گوکے جتگی نوں بزاں۔ نوں پدا گوکا ورگا بی، ایشی دپا نکا گوکے ہڈ پسی۔ کدی کدی ما اوں ماہیگ ورگا بی، مئے گٹا اوں ہڈ پسی۔ نوں ہمے وڑا گرکے نکے تہا اوں گوکے ہڈ پسی۔ نوں گرک نوں وعدہ کاں، گوشی کہ منا ہر کس منی، ہر جانور منی نکے توکا چہ ہمے ہڈا دک کاں، من آیاں مزنیں ریوارڈ دیاں۔ ریوارڈ مطلب گفٹ، گفٹ سمجھے سوگات اڑے۔ نوں بزاں کہ سوگاتے من ترا دیاں، گفٹے دیاں۔ نوں پدا گوشی کہ نوں درستیں جانور گھبرائیناں، گوشاں اے مارا وا، ما ایشی دپ توکا سرا راہ دیاں وتی۔ مارا وا۔ نوں یک بٹے کرینے، اردو ءَ گوشتے سارس۔ نوں ہمے گوشی من کوشش کناں، ٹرائی کناں، گوشی ایشی دپ توکا وتی مزنیں گردن نہ ایشی، بٹانی اکثر کدی کدی مزنیں گردن بی۔ نوں آ وتی دپ توکا، ہمے بٹ وتی دپا ہمے گرکے دپ توکا راہ داں۔ آ وتی سنٹا نوں آئی گٹ توکا راہ داں۔ نوں آ گرک نوں آئی ءَ کشی۔ نوں آ ہمے بٹ کوشش کاں، کوشش کاں، کوشش کاں، آ بٹا ہڈ دک ءُ گرک دپ سنٹی گما ہڈ کشی۔ نوں گرک گوشی، شر تو منی گٹ توکا چہ ہمے ہڈ کشے۔ نوں پدا ہمے بٹ گوشی، منی گفٹ، منی ریوارڈ۔ گوشی کہ اے تئی واسطہ مزنیں ریوارڈے نیا، مطلب کہ اے تئی واسطہ مزنیں ریوارڈے نیا کہ تو یک گرکے دپ توکا چہ یک ہڈی دکو اور تئی گردن شری سرا صحیح سلامت درات۔ نوں ایشا چہ مارا ہمے سبق رسی کہ ہر چیز ریوارڈ مطلب پیسہ مبی، ہما سبق کہ آئی توکا ریوارڈ ما بوت کت کاں۔ نوں باز رندا مردم اے وڑ کناں، لالچی باں، ما اے کارا کنیں، مارا ریوارڈ رسی، مارا اے وڑ رسی، آ وڑ بی۔ نوں ضروری نہیں مردم زر برسی بزاں ریوارڈ، گفٹ۔ نوں آئی ءَ ہمے وڑ کو۔ شرف مند منی ہمیشہ قصہ۔ اگاں شمارا قصہ منی دوست بو، لائک بکنے، ہسٹری میکر بلوچی۔